لبيك يا رسول الله، لبيك يا رسول الله. آخری گل، اے اسلام یہ پاکستان دے مسائل حل کرے گا. اے تبدیلی، اے تبدیلی الٹے بھی ہو جانے گا. تبدیلی یہی ہو رہی جڑی ہو رہی، 10 روپے دی شے 50 روپے دی، 50 روپے دی 200 روپے دی. غریب دے گھر بل جناب 5000 آندا سی تے 15000 آ گیا. کیوں جی؟ کہندے تسی غریب کیوں؟ اے اسلام ہی آئے گا تے عمر دی کنڈ تے بوری رکھی جائے. غریب دے گھر بھائی تے پچانی. غلام کہن لگا حضور تسی چاہو گے او غریب دے گھر بوری داڑے دی تے آٹے دی. میں چاہنا فرمایا جے قیامت نو عمر دا بھار چاہ سکدا پھر بوری وی چاہ لے. قیامت نو عمر اپنا بھار چاہنا تے بوری وی عمر اپنی چاہ. آئے نظام مصطفیٰ میرے ملک میں یا خدا یا خدا یا خدا یا خدا. نظام مصطفیٰ میرے وطن میں ہے خدا. یا رسول اللہ لبیک یا رسول اللہ کی ہر گھر سے صدا آئے. نظام مصطفیٰ میرے وطن میں ہے خدا آئے. نظام مصطفیٰ میرے وطن میں سنت کو چہرے پر دستارے نظر آئے. نساء کو اپنی نظروں میں، نساء کو اپنی نظروں میں نظر شرم و حیا آئے. نساء نبی کے صدقے ہم پہ تو کرم، اتنا کما مولا عمر جیسا کوئی حاکم ہمیں کر دے عطا مولا. مٹے ظلمت خدایا اور مٹے ظلمت خدایا اور بس حق کی صدا آئے. یا خدا نظام مصطفیٰ میرے وطن میں ہے خدا آئے. نظام اسلام کتاب بیدار بھی گئے تحریک لبے پاکستان، اس ملک کی خدمت گار بھی گئے تحریک لبے پاکستان.